شیخ محمد طارق چشتی صاحب تشریف فرما ہن اور انہاں دے نال عالمی مبلغ اسلام، صوفی باصفا، انتہائی محترم مکرم حضور خالد سئیں تشریف فرما ہن، زاہد بھائی تشریف فرما ہن، سارے ساݙے اکھیں دا نور ہو۔ ہݨ اجازت ݙیو، میں نوکری شروع کراں۔ نعرۂ تکبیر۔ او بندہ ہتھ چاوے سرکار جیندے رحمان بݨائن، جیندے ترکھاݨ بݨائن، او نہ چاوے۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ پچھلے سٹیج والے اگر جیندے ٻیٹھن تاں نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ تحقیق۔ حق چار یار۔ نعرۂ غوثیہ۔ یا غوث اعظم۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ تاجدار ختم نبوت۔ ہتھ بلند کر کے لبیک، لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ پہلی عرضی میری خانپور دے لوکاں واسطے اے ہے کہ میں چوک اچوں، دین پور چوک اچوں بندے کوں واپس ولائے۔ بندے ویندے پئے ہن، سئیں 12 وڄ ڳئی ہے، تساں نہیں وے آئے۔ میݙی صوفی بہاؤالدین نال کوئی دوستی 15 سال پراݨی ہے۔ تے ایندے نال میݙا بھائی چارہ ہے۔ ایندے واسطے ٹائم دی کوئی پابندی کائنی، بھاویں آپ کوں ٹائم نہ ہی ݙیوے، اساں وت ہی راضی ہیں۔ تے اگر تساں لوگ میݙے نال پیار کریندے وے تاں ول ایندے نال ہی پیار کیتا کرو۔ باقی 15 سال اچ ایں کوئی مل نہیں بݨائی، کوئی فیکٹری وی نہیں بݨائی، نہ اے کوئی الیکشن لڑے۔ ایندی ہکا رات ہوندی ہے بھئی میں ہک رات حضور دا ذکر کرواواں چا۔ سبحان اللہ، سبحان۔ تاں ایویں بھڄ دھرک نہ کیتی۔ اس رنگ اچ ٻیٹھا، چلو ہک رات حضور دے ناں دی ویل ݙے ݙتی۔ باقی کوئی ایسی ڳالھ کائنی۔ میں ݙو لائناں پڑھداں، جناب دے مزاج دا میکوں پتہ لڳ ویسی۔ اڄ میں تقریر تہاݙے دل تے لکھݨا چاہناں۔ سبحان اللہ۔ نہ کوٹھی کار تے زر منگداں، نہ خدمت لئی نوکر منگداں، نہ میں جبریل دے پر منگداں، نہ بحریہ ٹاؤن اچ گھر منگداں۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ سائیں۔ چٹی ٹوپی ہووے تے بندہ داد نہ ݙیوے تے ول بندہ انگلینڈ ہی چلا ونڄے۔ میں کیا آہدا پیاں جی، مہربانی جناب، جگہ ہے میرا پترا، اللہ تیݙی حیاتی کرے۔ نہ کوٹھی کار نہ گھر منگداں، نہ خدمت لئی نوکر منگداں، نہ جبریل دے پر منگداں، نہ بحریہ ٹاؤن اچ گھر منگداں۔ میݙا مالک میں تے کرم کما، ایں حسنی دی چا آس پڄا۔ تیں توں جھکݨ والا سر منگداں، رسول عربی دا در منگداں۔ سبحان اللہ۔ جی، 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 جی۔ جی بیٹا، اللہ تیری حیاتی کرے، اللہ تمہیں سلامت رکھے۔ کیا بات۔ جی، ابھی ٹھہر جائیں، مجھے پڑھنے دیں، پھر آپ داد دیجیے گا۔ اللہ آپ کو سلامت رکھے، میں آپ کا شکریہ ادا کرتا ہوں۔ میں آہدا کیا پیا، میں سارا سال بھائی جان دی محفل واسطے تیاری کرینداں، میں ہکا شے پڑھ کے راضی ہی کائنی۔ میں آہدا کیا پیا، کیا بات ہے تہاݙی، وجہ کیا ہے؟ مہری دی قسم اے، مہری دی قسم اے، کربلا دی قسم اے، میکوں سیدہ دی ردا دی قسم اے، میں دنیا دی ہر ہک خوشی چھوڑ سڳداں، میلاد نہیں چھٹدا، خدا دی قسم اے۔ مہربانی، مہربانی۔ بیٹا توں ہی ٻول، فوٹو چھکوا کے جدوں فارغ ہی تھی ڳئی، اللہ رنگ لاوی، ٻول کے ذرا، سارا تیݙا منہ ہے۔ اللہ تیݙی حیات۔ جی مہربانی جناب، مہربانی جناب۔ تو باقی ساݙی کہیں نال کوئی لڑائی تاں کائنی۔ طارق سائیں کیا لڑائی ہے؟ اڄ کل ہائپر تھیوݨ دی ضرورت ہی کائنی۔ میلاد حسنین دے نانے دا، تیکوں نہیں بھاندا تاں سانوں کی؟ ہائے ہائے، سبحان اللہ۔ میلاد حسنین دے نانے دا، تینوں نہیں بھاندا تاں سانوں کی؟ سرکار دے نذراں نیازاں نوں توں نہیں کھاندا تاں سانوں کی؟ جتھ سوہݨے دی محفل ہوندی ہے، اتھے نوری ملائک آندے ہن۔ جتھے وارث محفل دے آ ٻاہون، توں نہیں ٻہندا تاں سانوں کی؟ کیا بات، کیا بات۔ ماشاءاللہ۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے قسمت نال اسٹیج ملدے، ٻولیا کرو تاکہ اڳلے سال تہاکوں میݙی سیٹ ملے۔ تساں کیمرے دی نظر اچ آندے وے، تساں حضور دی نظر اچ کیوں نہیں وے آندے؟ بندے بݨو، لوگ تہاکوں ݙیہدے نہ تے پچھوں کوئی سیمنٹ دیاں ٻوریاں وی لئی ٻیٹھے وے، ڳالھ کیا ہے؟ پتہ کرو، نیوے دے۔ کوئی سونے وچ عزت ڳولیندے، کوئی فارچونر وچ عزت ڳولیندے، کوئی آئی فون وچ عزت ڳولیندے۔ سر، کئی کئی کھلونے آئے ودن، میں تہاکوں ݙساواں تاں کیا ݙساواں۔ کوئی جیکٹیاں پا کے ایں کر کے ٹردے جیویں اڳلا وطن ہی بݨاوݨا ہووے۔ ہر کوئی عزت ڳولیندے، حالانکہ اللہ فرمیندے، اے عزت ایسی شے ہے، اے نسلی بندے کوں ملدی ہے، بد نسلے کوں نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہو سڳدے او کوئی دولت دی وجہ نال عزت گھن گھنے، 3 سال بعد، 4 سال بعد پھک تھیندے، غبارہ پھٹیا ویندے، پتہ ہی نہیں لڳدا۔ کیوں؟ اللہ فرمیندے، وتعز من تشاء وتذل من تشاء۔ عزت میݙے کنے، ذلت میݙے کولوں، بیدک الخیر، یہ تمام اچھائیاں میرے پاس ہیں، میرے پاس ہیں، میں جسے چاہتا ہوں دیتا ہوں۔ کیوں؟ انک علی کل شیء قدیر، بے شک میں ہر شے تے قادر ہاں۔ سارا خان پور، سارا جنوبی پنجاب دا چوݨواں مجمع، حضور اشرف سائیں کراچی سے تشریف لائے، کراچی والوں کو بھی عزت کی ضرورت ہے، جعفر قریشی کو بھی عزت کی ضرورت ہے۔ تو عزت جو ہے نا جی، یہ کسی دکان سے نہیں ملتی۔ جس کو چاہتا ہے رنگ کالا ہو، ہونٹ موٹے موٹے ہوں، زبان توتلی ہو، 10,000 صحابہ نیچے کھڑے ہوتے ہیں، وہ کعبے کی چھت پہ اذان دے رہا ہوتا ہے۔ کیا بات ہے۔ جلدی، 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 جلدی۔ آمین۔ کیا بات ہے، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سرکار، اگر آپ کو عزت چاہیے، آپ پریشر میں نہ ڈالو، آپ ہمیں کوئی آنکھیں نہ دکھاؤ۔ یہ عزت ایسی شے ہے، گاڈ گفٹڈ چیز ہے، یہ ہر بندے کو نہیں ملتی۔ چا وا قرآن میݙے سر تے رکھ، محفل ہے میݙے مرشد علی دی۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ سر، مولا علی دی محفل ہے، زید معصومی بھائی، مولا علی دی محفل ہے تے ہک بندہ آہدے، یا علی، میکوں عزت چاہیدی ہے، میں کیا کراں؟ تکبیر! ہاتھ اٹھا کے دونوں ہاتھ، نعرہ! جلدی جلدی سائیں، جلدی جلدی۔ نعرہ رسالت، نعرہ حیدری، فیضان دربار عالیہ موری شریف، علماء اہل سنت۔ توجہ ہے کہ کوئی نہ سر؟ گلی گلی، علی علی، نگر نگر، گلی گلی۔ اے نعرے میرا پتر، اے نعرے میرا پتر بڑے چنڳے لیندے، تساں ایکوں ایویں ݙیندے وے جیویں پی ٹی I والے پرویز الہی کوں ݙیندے۔ اے نعرہ ایسا لاؤ، نعرے دی مس کال نہ لاؤ، نعرہ حیدری۔ اللہ دا ذکر کرݨ نال شکل سوہݨی تھیندی ہے۔ نبی دا ذکر کرݨ نال نسل سوہݨی تھیندی ہے۔ صحابہ دا ذکر کرݨ نال، فریدی صاحبا، عقل سوہݨی تھیندی ہے۔ ولی دے ذکر چ فصل سوہݨی تھیندی ہے تے شبیر دے ذکر چ شکل سوہݨی تھیندی ہے۔ کل مان علی حق نعرہ حیدری، من کنت مولا، کعبے کا گوہر، زہرا کا شوہر، حسنین کا بابا، حسن کا مولا، ہے پیر ہمارا، ولیوں نے پکارا، کل مان علی حق نعرہ حیدری۔ واہ واہ، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ آستانہ عالیہ موہری شریف۔ زندہ باد۔ آستانہ عالیہ موہری شریف۔ زندہ باد۔ حضور خواجہ غلام سرور سرکار۔ زندہ باد۔ حضور خواجہ محمد معصوم۔ زندہ باد۔ بھائی توجہ رہے، محنت ضائع نہ ہو، آپ کے لیے یہ آدھا پونا گھنٹہ قیمتی سمجھ کر آپ کے سامنے میں حاضر ہوا بیٹھا ہوں۔ حضرت علی توں کوئی پچھا، سوہݨا، عزت کیویں ملسی؟ ہائے ہائے ہائے۔ عزت کیویں ملسی؟ علی فرمیندے، چار چیزاں تے کنٹرول کر۔ چار چیزاں تے کنٹرول کر۔ کر، تیکوں اتھائیں عزت ملسی۔ مردے ویلے وی عزت، قبر وچ منکر نکیر وی عزت کریسن، تے حشر دے ݙینہوار توں ساݙے نال جنت ویسیں۔ سبحان اللہ۔ انتہائی توجہ، رات دا 1:15 اے، قابو تھی کے ٻہوائے، ول پتہ نہیں ملوں نہ ملوں، کیڑھا زندگی دا پتہ اے۔ صوفی صاحب، کل دی ڳالھ ہی وے، ساݙے ملتان دا لڑکا جیندی اٹھ ݙینہواراں بعد شادی ہاوے، کارڈ میݙے گھر آیا پئے، او موٹر سائیکل تے ویندا پیا ہا، بے قابو جو تھئے موٹر سائیکل توں، ٹرک دے پچھوں سریے ہن، ہک سریا اوندے دماغ اچ لڳے۔ اڄ اوندا جنازہ ہا، واسطہ منو خدا دا، ول پتہ نہیں ملوں نہ ملوں، کم از کم کجھ گھن کے ونڄو۔ علی، کیڑھیاں چار چیزاں ہن جنہاں تے میں کنٹرول کراں؟ آپ نے فرمایا، پہلی چیز ہے السیطرۃ علی القلب، جیڑھے ویلے نماز پڑھیں ہوں ویلے دل تے کنٹرول کیتا کر۔